نه سنڀالي تو همين ڪون سنڀالي، تو نه سنڀالي تو همين ڪون سنڀالي، تو نه سنڀالي تو همين ڪون سنڀالي. شام سندر مدن موهن بانسري والي، تو نه سنڀالي تو همين ڪون سنڀالي. شام سندر مدن موهن بانسري والي، تو نه سنڀالي تو همين ڪون سنڀالي. شام سندر مدن موهن بانسري والي، تو نه سنڀالي تو همين ڪون سنڀالي. شام سندر مدن موهن بانسري والي، تو نه سنڀالي تو همين ڪون سنڀالي. سانوري گهنشام تيرا يهي پيار هي. سانوري گهنشام تيرا يهي پيار هي. جانتا هون تو هي ميرا کيون هار هي. جانتا هون تو هي ميرا کيون هار هي. مٽي ڪي يي ڪايا پرڀو تيري حوالي، تو نه سنڀالي تو همين ڪون سنڀالي. شام سندر مدن موهن بانسري والي، تو نه سنڀالي تو همين ڪون سنڀالي. شام سندر مدن موهن بانسري والي، تو نه سنڀالي تو همين ڪون سنڀالي. شام سندر مدن موهن بانسري والي، تو نه سنڀالي تو همين ڪون سنڀالي. تيري سوا ڪون ميرا ڪرشن ڪنهائي. تيري سوا ڪون ميرا ڪرشن ڪنهائي. تيري دوار آيا ميرا تو هي سهائي. تيري دوار آيا ميرا تو هي سهائي. شرڻ تيري آيا پرڀو لاج بچا لي، تو نه سنڀالي تو همين ڪون سنڀالي. شام سندر مدن موهن بانسري والي، تو نه سنڀالي تو همين ڪون سنڀالي. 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 شام سندر مدن موهن بانسري والي، تو نه سنڀالي تو همين ڪون سنڀالي. شام سندر مدن موهن بانسري والي، تو نه سنڀالي تو همين ڪون سنڀالي. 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 بول راڌا ور ڪرشن چندر ڪي جئي. واسوديو واسوديو واسوديو. اوم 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 شري راڌا شري راڌا شري راڌا. وندو واڻي ونايڪ ورندا وپن بانڪي بهاري لال ڪي جئي. سرو شري گڻيش گيتا گنگا گئو گايتري گرديو گيارس گوبند سرو سنت ڀڳت مهاتمائون پوتر اسٿانو سرو تيرٿون ماتا پتا گروجن سرسوتي ماتا تلسي ماتا وسنڌرا ماتا جگدمبي ماتا گوري شنڪر ڀڳوان شري سيتارام هنومان سائين ناٿ مهراج ڀڳت اور ڀڳوان ڪي جئي. اوم سرو شري ستگرو جي سنڪادي جي نارد جي دالوي جي ڀڳوان شري چندر مهراج ستگرو نانڪ ديو ڀڳوان بابا شري چندر صاحب جي بابا ساڌو رام صاحب بابا ڌنو رام صاحب بابا رام پرساد صاحب بابا هري شرڻ رام صاحب بابا نارائڻ داس صاحب بابا نندرام صاحب بابا ڀڳت رام صاحب ڪي جئي نمه پاروتي پتي هر هر مهاديو هر هر مهاديو هر هر آيو لال سڀئي چئو جهوليلال. اوم شري راڌا شري راڌيڪا. ڪرشن ولڀا ڪرشن سنيتا. ورنداونيشوري. ڪرشن پريا مدن موهني. اوم ڪرشناي واسوديواي. هري پرماتمني. پرڻت ڪليش ناشاي. گوونداي نمو نمه. اوم نام سنڪيرتنم يسي. سرو پاپ پرڻاشنم. پرڻامو دک شمنس. تم نمامي هريم پرم. هري اوم. هري اوم. سرو ڌرمان پريتيجه. ماميڪم شرڻم رج. اهم توا سرو پاپيڀيو. موڪشيشامي ما شچ. ڀڳت ڀڳتي ڀڳونت گرو. چتر نام وپو ايڪ. تن ڪي پد وندن ڪيئي. ناشي وگهن انيڪ. ونشي وڀوشت ڪرا. نونير داڀا. پيتامبرا درڻ. بمب ڦلادروشٺا. پورڻيندو سندر مکادربند نيترات. ڪرشنات پرم ڪمپي تتومهم نه جاني. هري اوم. هري اوم. شري ڪرشن گوبند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. گوپال دامودر. دين ديال دک ڀنجن پورن ڪرپال. شري ڪرشن گوبند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. شري رام جي رام جي جي رام. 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 اننت بلونت ٻڌيونت گيانونت هردي ڀڳونت شري هنومنت لال ڪي جي. شري جگدمبي مئيا ڪي جي. نوراتري به لڳي وئي آ ڇا؟ ها نه؟ امبي ماتا جي نوراتري ۽ امر اڏيرا لال اسان جا ورڻ ڀڳوان جا اوتار انهن جي به پاون مهوتسو چيٽي چنڊ جي توهان کي ڪوٽي ڪوٽي ارب ارب کرب کرب پدم شنک واڌايون. سڀاڻي ستنا جا سنت پرم پوڄ سائين پرشوتم لال جن چڪر ڀاٽا ۾ اچي رهيا آهن ۽ مورتي اسٿاپنا دوس جيڪو منائيندا آهن اهو منايو ويندو ۽ چڪاچڪ ڀنڊارو وغيره به ڪيو ويندو آهي. ڀوڄن پرسادي پرڀوء جو اهو ڀنڊارو به هلايو ويندو. ڏهين بجي کان نوين کان سکمني هلندي آهي اٺين نوين کان ڏهين کان ٻارهين سائين جن ستسنگ ڪيرتن ڪندا ستنا وارا ٺيڪ آ ٻارهين کان هڪ وري اسان کي به موقعو ٿا ڏين ته اسان به هڪڙو جوڙو ڀڄن جو ڳائي اينداسين ها نه ٻه اکر اسان به چئي اينداسين ستسنگ جا ته توهان کي اڳواٽ ٻڌائي ٿا ڇڏيون. وري توهان جي دل ۾ اها ڳالهه رهجي نه وڃي ته اسان کي ته پتو ئي نه پيو. اسان ته موبائل هلائيندا ئي نه آهيون. ها نه نرنڪاري سڀ ٿوري نه هلائيندا آهن. تنهن جي ڪري توهان کي اسان اڳواٽ ٻڌائي ٿا ڇڏيون. سڀاڻي آتوار آهي نه؟ ها سڀاڻي پهريون ته سکمني صاحب ٿيندو اسان وٽ ساڍي ڇهين بجي ها نه؟ ته ٿورو مهرباني ڪري صبح جو جلدي اٿجو. ان ڪري رات جو جلدي سمهجو. ٺيڪ آ. الله رام کي چئجو صبح جو 6:30 بجي توهان کي اٿاري ڇڏين، 6 بجي، تاڪي پهچي سگهو. هري رام هري رام هري ڪرشن هري ڪرشن هي هري شري ڪرشن گوبند. هري مراري هي ناٿ نارائڻ واسديو. سڀ نٿا چئو ڇا؟ سڀ چئو ٿا پيا. هري رام هري رام هي هري هي هري جي شري ڪرشن جي شري ڪرشن جي شري ڪرشن جي شري ڪرشن جي شري ڪرشن. جي راڌا راڌا. شري ڪرشن گووند هري مراري هي ناٿ نارائڻ واسديو. شري ڪرشن گووند هري مراري هي ناٿ نارائڻ واسديو. شري ڪرشن گووند هري مراري هي ناٿ نارائڻ واسديو. شري ڪرشن گووند هري مراري شري هي ناٿ راڌي نارائڻ واسديو. هي ناٿ نارائڻ واسديو هي ناٿ نارائڻ واسديو. هي ناٿ نارائڻ واسديو هي هري هي ناٿ نارائڻ واسديو. شري ڪرشن گووند هري مراري هي ناٿ نارائڻ واسديو. شري ڪرشن گووند هري مراري هي ناٿ نارائڻ واسديو. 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 بول شري ورنداون بهاري لال ڪي جئي. سرو ڌرمان پرتيج سروڌرمان پرتيج ماميڪم شرڻم ورج ماميڪم شرڻم رج اهم त्वा सर्व पापेभ्यो अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः मोक्षयिष्यामि मा शुचः. اچو ستگرن جي مٺڙي پياري ساڌ سنگت جي، توهان شروڻ ڪري رهيا آهيو شريمد ڀڳوت گيتا، يعني ڀڳوان شري ڪرشن جيڪو ارجن مهاراج کي امرت ڏنو آ ڀڳتي گيان روپي، ان جو نالو آ ڀڳوت گيتا. ۽ شريمد ڀاڳوت يعني ڀڳوان جيڪي پاڻ ليلائون ڪيون ها نه، ان ۾ ڀڳوان جي ليلائون آهن ۽ هن ۾ ڀڳوان جي واڻي آ. گيتا ۾ گيان آ، ڀاڳوت ۾ پوري ڀڳتي ڪٿائون گيان سڀ ڪجهه آ. گيتا ۾ ڀڳوان شري ڪرشن جي واڻي آ، باقي سڀ شاسترن ۾ سنتن مهاتمائن پراڻن ۾ پنهنجي پنهنجي واڻي ٻڌائي آ، پر گيتا ۾ پرماتما پنهنجي واڻي ٻڌائي آ. توهان شروڻ ڪري رهيا آهيو ٻيون اڌياء ۽ اشلوڪ اڇا 61 63 ها ٺيڪ آ. ها ماهي ته آئي ڪونهي اڄ، ته اڄ ڪير ٻڌائيندو آ ڪي ڪٿا ڪاٿي پهتي آ؟ ڪنهن کي ياد آ؟ ڪنهن کي ياد آ ته اهو پنهنجو هست اورڌو ڪري، يعني هٿ مٿي ڪري. تون ئي ٻڌائي ڇڏ ڀلا. جي جي بلڪل ٺيڪ. پوء ٻڌي ناش ٿي وڃي ته هي پنهنجي حالت کان ڪري پوندو آهي. ڏاڍو سندر ٻڌايو آهي گڙيا به. تنهن جي ڪري توهان جو ڪرتل ڌوني سان اڀينندن ٿيڻ کپي. ها ٻه شلوڪ ٻڌائي ڇڏيائين خبر پيو توهان کي. 63 کان به ٻڌائي ڇڏيائين ها نه. بڙهيا. هري رام. توهان سمجهندا آهيو بس هيء اٿ ويهه ڪندي آ، شالون کڻي ايندي آ، گيتا کڻي ايندي آ، ڪم ڪار ڪندي آ، هن کي ٿوري آ، هن کي ياد ته هوندو ڪونه ها نه، توهان ائين سوچيندا آهيو نه، هن کي به ياد اٿو سڀ، ٻه شلوڪ هڪ ساٿ ٻڌائي ڇڏيائين ها نه. ائين ياد رکو ڀائي، ڪاٿي پهتي ڪٿا، ڪم سي ڪم ٿورو جيڪو ٻڌون ٿا اهو اگر اسان ياد ڪيون ته ان کي چئبو آ منن. گهر ۾ وڃي من سان ويچاريو، ها ڇا ٻڌوسي، اري اڄ هيء ڪيڏي بڙهيا ڳالهه هئي، اري هيء ڳالهه ڀڳوان ٿا چون، واهه هي ته ڏاڍو بڙهيا ٿيو. ان طرح سان من سان ويچار ڪرڻ جو نالو اهو منن ٿيندو آهي. جيڪو ٻڌي ورتو، پهريون ٿيو شرون، وري گهر ۾ سوچيو ويچاريو ان کي ته اهو ٿيو منن. وري ڪيڏي مهل ياد ايندو آهي ڀڳوان چئي ٿو ڀائي غصو ڪرڻ سان ٻڌيء جو بلب فيوز ٿي ويندو آهي. ها ڀڳوان چون ٿا غصو ڪرڻ سان ٻڌي ناش ٿي ويندي، ماڻهو ڪري پوندو، ان ڪري غصو ڪينسل، غصو نه ڪرڻو آهي ته اهو ٿي ويندو نڌي ڌياسن يعني عمل ٿي ويو. چئو هري رام. هري رام. ها نه اهو عمل ٿي ويو. اهي ٽي شيون مکيه ٿينديون آهن ساڌن ۾. شروڻ، منن، نڌي ڌياسن. پهريون ٿيندو آهي شروڻ جيڪو توهان سڀ ڪري رهيا آهيو ها نه. جي ڪنهن جو ڌيان نه هجي ته پوء وري اهو شروڻ جو ڦل هلي ويندو آهي. اسان چئون ٿا ويٺا آهيون توهان جو ڌيان هيڏي هوڏي هلي ويو ته ڪن هوندي به ڪنن جي اندر ڳالهه وئي پر ان کي دماغ پڙهيو ڪونه ته اها ڳالهه ياد ئي نه ايندي، ٻڌي سهي ڪونه ڌيان سان. ڌيان نه ڏيڻ سان شروڻ جو مهتو هلي ويندو آهي. ان ڪري بار بار چوندا آهيون ڪي ڌيان ڏيو. ها متان ڌيان ٻئي طرف هجيو ته ٻڌي ڪري به نه ٻڌي سگهنداسين. ها نه ٻڌي ڪري به انسنو ٿي ويندو ڇو جو ڌيان نه هو. هري رام. هلو هڪ بار مان به وري توهان کي چوان ته وشين کي وڪارن کي جيڪو ياد ڪندو آ ان ماڻهوء جي انهن ۾ دلچسپي ٿي ويندي آ ان کي چئبو آ آسڪتي. آسڪتيء سان وري انهن جي اڇائون پيدا ٿينديون. ها مان هي سک وٺان، زبان جو سک وٺان، اکين جو وٺان. وري ان ۾ ڪوئي روڪ ٽوڪ ڪري ڪامنا ۾، اي چپ چاپ ويھ ڪوئي ضرورت ڪونهي، پوء ان ماڻهوء تي به غصو اچي ويندو آهي. هي وڏو ٿيو آهي مون کي روڪڻ وارو. ها مان آزاد نه آهيان پنهنجي من جو ڪم ڪيان. ڪهڙا ماڻهو آهن پراڻي زماني جا اسان کي روڪين ٿا پيا. چئو هري رام. اچي ويو غصو. غصي ۾ وري موڙ ڀاء اچي ويندو آهي. موڙ ڀاء يعني اگيان اچي ويندو آهي، موهه اچي ويندو آهي. پوء وري اسان ڀلجي ويندا آهيون ڪي ڀڳوان کي پائڻو آ، هي منش جيون سڦل ڪرڻو آ ته گيان جو ناش ٿي ويندو آ. يعني ٻڌي اسان جي خراب ٿي ويندي آ. وري ٻڌيء جو ناش ٿيڻ سان اسان پنهنجي هن مهل جنهن استر تي پهتا آهيون هيٺ ڪري پوندا آهيون. چئو هري رام. هري رام. ها نه جيئن ڪوئي پهتو هجي ٽينٿ ۾ وري نائنٿ ۾ ڪري پئي هيٺ ڪري پئي ٽينٿ جو ٽينٿ ۾ رهي ته برابر آ پر هيٺ ڪري پئي نائنٿ ۾ تيئن ماڻهو پنهنجي ئي اسٿتيء کان ٽينٿ کان اليونٿ نه ويندو ٽينٿ به نه هوندو نائنٿ ۾ اچي ويندو هيٺ ڪري پوندو. هري رام. هاڻي اسان پڙهنداسين 64 نمبر. ڀڳوان چون ٿا پيا پر جنهن پنهنجي من کي قابوء ۾ ڪيو آ، انتهه ڪرڻ کي. انتهه ڪرڻ ڪنهن کي چئبو آ؟ من، چت، ٻڌي، اندرون هردو، اهي ڳالهيون ملائي ڪري سڀن کي چئبو آ انتهه ڪرڻ. اندران اوزار، ڪرڻ يعني اوزار. جيئن پانا پينچيس ٿيندا آهن نه. ها نه؟ ته اهڙي طرح سان اهي اندران اوزار آهن. سبزيء جا ڪهڙا اوزار ٿيندا آهن؟ چاقو ڇري ٿيندا آهن نه؟ اڄڪلهه ته نوان نوان ٿا اچن پيا، ها نه؟ ڀئي ننڍا ننڍا ٽڪڙا ڪرڻا آهن ته هڪڙو ائين هڪ ڪير ويٺو آلوء کي ڪٽي، هڪڙو کانچو ايندو آهي ان کي رکو ٺڪا ڪيوس ته ايترا ننڍا ٽڪڙا هڪ ٻٽالي جا ٿي ويندا، ها نه؟ انهن سڀن کي چئبو آهي ڪرڻ. ڇا چئبو آهي؟ ها، 10 ننڍا ننڍا آئٽم کڻي هڪ هڪ چاقوء سان ڪير ٽڪڙا ڪري ننڍا مڪسيء ۾ وجهوس گرائنڊ ٿي ويندا ترنت، ها نه؟ بڙهيا. ائين گهمندا جهر سان آواز ايندي ۽ هڪدم پاڻيء وانگر ٿي ويندا. اهي سڀ جيئن ٻاهريان اوزار آهن، تيئن اسان جي شرير جي اندر جيڪي اوزار آهن، اها هڪڙو من، هڪڙو ڇا آهي؟ ٻيو چئو چت، ٽيون ٻڌي، چوٿون اهنڪار. ها، اهي اندران اوزار اٿو. ان کي چئبو آهي انتهڪرڻ. يا گيتا جي ويدڪ ڀاشا ۾ شبد بار بار ايندا آهن، ان ڪري ان کي سمجهي وٺو ته پوء وري توهان کي ياد رهندو. چئو هري رام. هري رام. جنهن پنهنجي وس ۾ انتهڪرڻ ڪيو آ، اهڙو گرمک ماڻهو پنهنجي وش ڪيل راڳ دويش کون رهت اندرين جي دوارا وشين ۾ گهمندو گهمندو به پنهنجي هردي جي پرسنتا کي پراپت ٿيندو آ. ڀڳوان چون ٿا جنهن پنهنجو پاڻ کي پنهنجي قابوء ۾ رکيو آهي، قابوء ۾ ڪنٽرول ۾، پنهنجو پاڻ جي مٿان جنهن نينترڻ رکيو آهي. ڏسندا آهيو جيڪي چرواها ٻڪريون چاريندا آهن، ٻڪريء کي ڏنڊو ڏيکاريندا آهن، ويچاري چپ چاپ هلندي آهي ڀؤ جي ڪري، نه هيڏي ويندي آهي نه هوڏي، چپ چاپ انهي پنهنجي گڙ ۾ ٻڪرين سان گڏ هلندي رهندي آهي. وڏا وڏا بيل گايون ويچاريون انهن کي پنهنجي نينترڻ ۾ هلائيندا آهن گوالا. هيئن ڏنڊو هن طرف ڪندا آهن گئو ماتا سمجهي ويندي، ٻڪري سمجهي ويندي، ڀينس سمجهي ويندي ڀائي هن طرف نه وڃڻو آهي اسان کي هن طرف وڃڻو آهي. ها بيل گاڏي هلائيندا آهن بيلن کي نينترڻ ۾ رکندا آهن. گهوڙا هلائڻ وارا گهوڙن کي نينترڻ ۾ رکندا آهن. تيئن من به ته اونئين ئي آهي اسان جو. گهوڙي سان هن جي تلنا ڪئي وئي آهي. پهريون ڏاڍو چنچل هوندو آهي پر هن کي چابوڪ هڻي ڪري چڱي طرح پنهنجي وش ۾ ڪيو ويندو آهي. پوء تنهن تي ويهي ڪري سواري ڪيو، من ڪو مار ڪرو اسواري. بابا سريچند صاحب جن ٿا چون ته جنهن پنهنجي من چت ٻڌيء کي انتهڪرڻ کي قابوء ۾ ڪيو، بس پوء اهو دکي ڇو ٿيندو؟ ڇو جو دک انهن ۾ ئي ته ٿيندو آهي، من ۾، چت ۾، ٻڌيء ۾، ڪنهن ۾ ٿيندو آهي؟ چوٽ ته شرير کي لڳندي آهي، اها ڳالهه نه ٿي هلي هتي، دک جي ڳالهه ٿي هلي. جيڪي چوٽ لڳندي آهي، ماڻهوء کي ڪوئي چماٽ هڻي، ڪري پئي، ڏنڊو لڳي، ان کي چئبو آهي درد. ٺيڪ آ. پر هي جيڪو من جو دک آ، مانسڪ دک، اهي ڪاٿي ٿيندا آهن؟ ڇا هٿ کي ٿيندا آهن ڇا؟ هڏيء ۾ ٿيندا آهن؟ ها؟ ٻڌيء کي ٿيندا آهن، من کي ٿيندا آهن، چت کي ٿيندا آهن. اهي ئي ته اندران اوزار آهن. اهي اگر توهان جي وس ۾ ٿي ويا اسان جي، پوء دکي ڇو ٿينداسين؟ آنند سان بڙيا سان پوء گهمندا رهنداسين پنهنجي موج ۾. ڪوئي ڪجهه به چئي، اپمان ڪري، اسان کي دکي نه ٿيڻو آهي. ڪوئي گهٽ وڌ ڳالهائي، اسان جو مطلب ئي ناهي، تنهنجي ڳالهائڻ سان ڇا ٿي ويندو؟ چئو هري رام. هري رام. ڪوئي چئي اسان کي ديوتا ته ديوتا ٿي وينداسين؟ نه ٿينداسين نه، خبر آهي نه ته ڪوئي اگر گڌو چئي ته گڌو به ٿوري ٿينداسين. جڏهن اسان اهي ئي آهيون جيڪي آهيون ته پوء ٻئي جي چوڻ تي اسان ڇا جي ڪري وکاند ڪيون؟ ڇا جي ڪري ان سان جهڳڙا ڪيون؟ مورک ته اهو آهي جيڪو چئي ٿو پاڻ وڃي ڄاڻي. چئو هري رام، هري رام، هري ڪرشن، هري ڪرشن، هي هري. هي هري. هزار ماڻهن چيو هوندو تون ڏاڍو بڙيا ٿو لڳين، ها اڄ بڙيا ڪپڙا بڙيا اٿئي، تون ڏاڍو سندر آهين. ها هڪ بار ڪوئي چئي ڇڏي ته تون ته ڪوئي ها نالائق آن، تون ته گڌو آن. انهي ماڻهوء جي ڳالهه جيون ڀر ياد رهجي ويندي آهي. هزارن تعريف ڪئي ته ياد ڪونهي، پر هڪ ماڻهوء ڪنهن چئي ڇڏيو، ڪتو چئي ڇڏيو، اري هن مون کي ڪتو چيو، جيون ڀر نه ڀلجندو ماڻهو. اهو ڇاهي؟ اندران اوزار خراب آهن اسان جا. تڏهن ته اها ڳالهه دل تي ويهي ٿي رهي نه. تڏهن ته چوندا آهيون نه هن مون کي چئن ماڻهن جي سامهون ائين چئي ڇڏيائين. هن جي مان شڪل نه ڏسانس. اها چٽ چوٽ هن منهنجي دل تي لڳي آ. مان ست جنم نه وساريندس. ها، ڪيڏي به بڙيا هجي، ڪيڏو به سٺو هجي، ڪجهه به هجي. چئو هري رام. هري رام. ته اسان کي اندر صفائي ڪرڻي آ. چئو هري رام. هري رام. تڏهن ته بابا جن ڳائيندا ها نه، تون ڪڍجان من مان مندائي ۽ من ۾ رکجان صفائي. تون ڪڍجان من مان مندائي ۽ رکجان من ۾ صفائي. سيني ۾ رکجان صفائي، توسان ستگر ٿيندو سهائي. سيني ۾ رکجان صفائي، توسان ستگر ٿيندو سهائي. تون ڪڍجان من مان مندائي ۽ رکجان سدائي صفائي. تون ڪڍجان من مان مندائي ۽ رکجان سدائين صفائي. سيني ۾ رکجان صفائي، توسان ستگر ٿيندو سهائي. او پيارا ڪين ڪي گهٻرائي، مرشد ويٺو آ پاڻ ڀريندو ڀنڊار، واهگرو ويٺو آ. پرواهه ستگرو ويٺو آ پاڻ ڀريندو ڀنڊار، واهگرو ويٺو آ. آها ڇو ڪيان مان، ڇو ڪيان جي، ڇو ڪيان پر واهه ستگر ويٺو آ پاڻ ڀريندو ڀنڊار، ڪرشن ويٺو آ. ڇو ڪيان پرواهه ستگر ويٺو آ پاڻ ڀريندو ڀنڊار، واهگرو ويٺو آ. ها صفائي جو ارٿ اهو ناهي ڪي صابڻ لڳائيندو ڪر، بڙيا زوردار. ها ها مٽي چڙهي وئي اٿئي، سيني ۾ رکجان صفائي. ها سٺو صابڻ وٺ. اڄ ڪٿا ۾ اهو ٻڌي آياسي، صابن بڙيا هجڻ کپي، برش رکو گهر ۾، صفائي چڱي طرح ڪجي. اري اهو ته ٺيڪ آ، تن جي ته ماڻهو پاڻ ئي ڪندا آهن بنا چوڻ جي، ها نه؟ ۽ نه ڪندؤ ته چار ماڻهو ٻڌائي ڇڏيندؤ، ڇو ڀلا؟ ها سنان ونان ڪري آيو ڪي نه؟ ها ڇو نه ڪري آيو آهيان، ائين ڀوڪ ٿو لڳين، وار وار بگڙيل پيا اٿئي. اسان سان ته ائين ئي ڳالهايو ويندو، چئو هري رام. هري رام. ها نه؟ نياڻين سان ماڻهو آدر سان ڳالهائيندا آهن، ڇوڪرن جو آدر ڪاٿي ٿيو آهي ويچارن جو، ها نه؟ جيڪي به پريوگ ڪيا ويندا آهن اپشبدن جا ته پهريون ڇوڪرن تي ڪيا ويندا آهن، ها ٿڪون لعنتيون جيڪي لڳنديون ته اهي انهن تي ئي لڳنديون. چئو هري رام. هري رام. هي هري. هي هري. ته ڀائي ٻاهريون سنان ته اسان روز ڪندا آهيون پر هي ستگرو اندرين سنان جي ڳالهه ٿا ڪن. من ۾ رکجان صفائي. ها اندر به صفائي ضروري آ. انتهڪرڻ جي پرسنتا ملي وڃي نه ته پوء هن جي سڀني دکن جو اڀاو ٿي ويندو آ. سڀ دک دور ٿي ويندا آهن. اگر انتهڪرڻ جي پرسنتا يعني اگر اسان جو من پرسن آ، اسان جو چت پرسن آ، اسان جي ٻڌي سوسٿ آ، اسان جو ڀيتر هردو پرسن آ، آها پوء بس ماڻهو چوندا آهن ڇا آهي ڀلا اڄ ته ڏاڍو بڙيا ها خوش ٿو نظر اچي، ائين ٿو لڳي لاٽري لڳي اٿئي تنهنجي. ڀيتر جي پرسنتا ته پوء وري دک غائب ٿي ويندا آهن ۽ پرسن چت رهڻ واري ڪرم يوگيء جي ٻڌي ڀڳوان چون ٿا جلدي سڀ طرف کان هٽي ڪري پرماتما ۾ چڱي طرح قابو ٿي ويندي آهي. ڪنهن جي ٻڌي؟ ڪرم يوگيء جي، جيڪو من ۾ ملال نٿو رکي، بس ڪنهن جو برو نٿو مڃي. چئو هري رام. هري رام. ان جي ٻڌي ڏاڍو جلدي ڀڳوان ۾ اسٿر ٿي ويندي آ. پرسادي سرو دکانام هاني رسيوپجايتي. چيتسو هياشو ٻڌي پريوتشٺتي. ان طرح سان ان جي ٻڌي ڀڳوان ۾ لڳي ڪري چڱي طرح قابو ٿي ويندي آ. ڀڳوان چون ٿا جنهن جو من جيتيل ڪونهي، جنهن جي اندريون جيتيل ڪونهن. اهڙي ماڻهوء ۾ پڪي ارادي جي ڪمي هوندي آ. ڌيان ڏجو، نشچياتمڪا ٻڌي ان جي نه هوندي آ. ڪنهن جي؟ جنهن من ۽ اندرين کي نه جيتيو آ، اهو پڪو نرڻي نه کڻي سگهندو آ. هاڻي توهان چوندؤ اهو ڪيئن ته هاڻي ڌيان ڏئي سمجهو ڀائي، جنهن پنهنجي اندرين کي نه جيتيو آ، اندريون ڪهڙيون ٿينديون؟ اکيون، ڪن، نڪ، توچا، زبان، اهي سڀ اندريون، هٿ، پير، مٿو، اهي سڀ اندريون. جنهن شرير کي نه جيتيو آ ۽ جنهن من کي نه جيتيو آ، اهو ڪيڏا به ارادا ڪري، ڪجهه به ٿي وڃي، سڀاڻي مان امرت ويلي اٿندم چئين بجي، پوء پتو پيو گهنٽي وڄي ويچارو موبائل روئي روئي سمهه پيو. ان ۾ چار چار بار ماڻهو لڳائيندا آهن ۽ صبح جو ائين غصي ۾ بند ڪندا آهن ان کي ڄڻ ڪوئي دشمن ويهي ڪري ڪٽارون ٿو هڻي ان تي. رات جو سيٽ ڪندا ڪجهه به ٿئي مان هاڻي صبح جو اٿندس امرت ويلو ڪندس مان ڀڳوان جو ڀڄن مان گيتا پڙهندس گهر ۾ صبح جو اٿي ڪري مان ويايام ڪندم مان سنگيت جو اڀياس ڪندم ها سيٽ ڪريس ان کي ها 3:59 بس هڪ منٽ پهرين اٿي وڃان مان بڙيا چئين بجي اٿي ويندم ها ويچارو موبائل گيت ڳائڻ شروع ڪندو هڪ بار ان کي بند وري ڇا چئبو آ سنوج ٿيندو آ اسنوج وري ٻيون بار ڏهين منٽي کان وري اهو هوڪو ڏيندو ته ڀائي ٻيون بار ٿو چوين ٽيون بار ائين ان کي بند ڪندو ڄڻ اهڙو ڪوئي ڄڻ ڪوئي پاپي اپراڌي ماڻهو آيو آ سامهون اچي بندوق کڻي بيٺو اٿس اڃا وس نٿو هليس موبائل آ نه ته کڻي ڦٽو ڪري ڇڏيس. هي اهو ئي ماڻهو آ جيڪو رات جو چئي پيو صبح جو اٿندم. ڇا جي ڪري؟ ڇو جو من ۽ اندريون وس ۾ ڪونهن. هي ته ننڍي سي ڳالهه آ. جڏهن ايتري سي ڳالهه ۾ اسان جي اها حالت اهي ته پوء ٻڌايو ڀڳوان کي پائڻ اهو ڪيڏو وڏو فيصلو آ. اهو ڪيڏو وڏو نشچي آ. ڪاڏو ڪندو اهو؟ سڀن کان وڏو نشچي اهو ئي آ ڪي هن ئي جنم ۾ ڀڳوان کي پائڻو آ. هاڻي اهو پڪو ارادو ڪير ڪندو؟ جنهن پنهنجي اندرين کي وس ۾ ڪيو آ، جنهن پنهنجي من کي وس ۾ ڪيو آ، اهو ئي ته اهو ڪم ڪندو نه ڀائي. ۽ جنهن جي اندريون ۽ من ئي پنهنجي وس ۾ ڪونهي ته اهو چوندو ڇا آهي ڀئيا؟ آلسي ماڻهوء جي ڪهڙي ڳالهه آ؟ آلسيء جي لاء اهو ئي ڏينهن، اهو ئي رات. ها؟ آلسيء کي ويچاري کي توريون کارايو يا پٽاٽا روئي ڌوئي کائي ڇڏيندو. چوندو ڪير ڪنهن کان ٿو پڄي وري ٻيو ڪجهه ٺاهيان. هٽاء، جيڪو پيو آ اهو ئي ٿو کاوان. چئو هري رام. هري رام. آلسي ماڻهو جي چور چوري به ڪري وڃي چوندو ڪير پويون ڊڪيس وري. الائي ملي الائي نه ضروري ٿوري آ چور ملندو. ڀڄي وڃي متان. وري اٿان ڊڪ پايان وري سٽ وٽ اڀري وڃي تنهن جي ڪري ڇڏيس ڀئيا اتي ئي ويٺو آهيان مان. چئو هري رام. هري رام. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسديو. ته ياد رکو جنهن پنهنجي من ۽ اندرين تي جيت نه ڪئي آ ان ۾ پڪو ارادو نشچئه ڪرڻ واري ٻڌي نه ٿيندي آ. پڪو نرڻي کڻڻ واري ٻڌي نه ٿيندي آ انهي جي. ۽ انهي غلط ماڻهوء جي انتهڪرڻ ۾ ڀاونا به نه ٿيندي آ. ڪاڏو پريم اچي، ڀڳتي ڪاڏو اچي. ڀاونا يعني ڀڳتي، شرڌا، وشواس، اهي گڻ نه ايندا آهن. ته اهڙي ڀاونا هين ماڻهوء کي شانتي به ڪو نه ملندي آ. ۽ شانتي نه ملندي ته پوء بنا شانتيء جي سک ڪاڏو ملندو؟ ٻڌايو. سک به انهي کي ملندو آ جنهن کي شانتي هجي. چئو هري رام. هري رام. جنهن جي من ۾ ئي شانتي ڪونهي پوء ٻڌايو ان کي سک ملندو؟ چئو هري ڪرشن هي هري شري ڪرشن گووند. هلو ڀائي 66 نمبر اشلوڪ ٿي چڪا اٿو 66. شري رام جئي رام جئي جئي رام. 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 هي لڳي ٿو ڪنهن کنيو آ اتو سرن مون ائين کڻي ڪپڙي سان ئي کنيو اٿئي الائي ڇا ته لڳي ٿو ڦاٽي پيو آ نه هن جو نيون ورجن تيار ڪيو ويندو ها نه ۽ شويت وستر نه لڳائي ڪري چئجون ته ڪوئي رنگين وستر ڏيندا ان هن ۾ ڇا ميلو گهٽ ٿيندو ها نه شويت وستر ۾ وري ڏاڍو جلدي ميرو ٿو ٿي وڃي ها رنگين وستر هجي. श्री कृष्ण गोविंद हरे मुरारे, हे नाथ नारायण वासुदेव। गोपाल दामोदर दीन दयाल दयाल दुख भंजन पूरन कृपाल। श्री कृष्ण गोविंद हरे मुरारे, हे नाथ नारायण वासुदेव। हलो भाई, हिकु भॼन असांजे सीधीअ मूं ज्ञानू भैया जी फरमाइश, उहो तव्हांखे ॿुधायूं था, ठीकु आहे। तंहिं भॼन जो नालो आहे गोपाल तेरी शरण आई, नंदलाल तेरी शरण आई। गोपाल तेरी शरणाई, नंदलाल तेरी शरणाई। गोपाल तेरी शरणाई, नंदलाल तेरी शरणाई। जप तप साधन मैं ना जानो, जप तप साधन मैं ना जानो, एक तेरी आस कन्हाई। गोपाल तेरी शरणाई, नंदलाल तेरी शरणाई। गोपाल तेरी शरणाई, नंदलाल तेरी शरणाई। करता रहा मैं तुमसे शिकायत, शुक्र ना मैंने किया है। करता रहा मैं तुमसे शिकायत, शुक्र ना मैंने किया है। तेरी कृपा को समझ न पाया, तेरी कृपा को समझ न पाया, दुख भी तेरी दया है। गोपाल तेरी शरणाई, नंदलाल तेरी शरणाई। गोपाल तेरी शरणाई, नंदलाल तेरी शरणाई। छोड़ भजन तेरा सांवर प्रीतम, माया लागी प्यारी। छोड़ भजन तेरा सांवर प्रीतम, माया लागी प्यारी। लोभ किया पर सुख ना पाया, लोभ किया पर सुख ना पाया, तृष्णा कभी न हारी। गोपाल तेरी शरणाई, नंदलाल तेरी शरणाई। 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 ले लो कन्हैया। इस जीवन की सारी खुशियाँ मेरी। ले लो कन्हैया इस जीवन की सारी खुशियाँ मेरी। दो आंसू प्रभु प्रेम के दे दो। दो आंसू प्रभु प्रेम के दे दो। रहमत हो जाए तेरी गोपाल तेरी शरणाई, नंदलाल तेरी शरणाई। गोपाल तेरी शरणाई, नंदलाल तेरी शरणाई। जप तप साधन मैं ना जानूं तेरी आस कन्हाई, गोपाल तेरी शरणाई, नंदलाल तेरी शरणाई। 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 राधे राधे गोविंद राधे राधे श्यामा। राधे राधे गोविंद राधे राधे श्यामा। श्री राधे राधे गोविंद राधे राधे श्यामा। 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 बोलो गोविंद गोपाल भगवान की जय। हरे राम हरे राम मिठो राम प्यारो राम न्यारो राम। श्री कृष्ण गोविंद हे मुरारे हे नाथ गोपाल दामोदर दीन दयाल दुख भंजन पूरन कृपाल। न तूं रहंदे न मां रहंदुसि, न को रहंदो विरूं छाला। कलाम असांजे सिंध जा ॾाढा प्यारा सुहिणा सुहिणा कलाम, जंहिंसां संदेश थो मिले त हे जीवन भाई अस्थाई आहे, इन करे कॾहिं बि कंहिंसां कोई बि दुराव न रखो, सभिनि सां प्रेम रखो, छो जो हिते सदा रहण जे लाइ माण्हू न आया आहिनि। हिन लोक जो नालो आहे मृत्यु लोक। छा नालो आहे? हा, हिते सभु वीचारा मरण वारा ई रहंदा आहिनि। असां सभु मृत्यु लोक में रहंदा आहियूं ऐं 4 ॾींहं रही करे जीअं पिंजरे में वीचारा बंदि हुजनि ऐं पाण में ई लड़नि वेठा, उहो ई हाल असांजो आहे। त कोई बि यादि रखो भाई, हमेशह हिते रहणो न आहे, इन करे उअं ई रहो प्रेम सां सिक सां, की वरी असां भॻवान खे मैली चादर न खणी वञूं, चङी तरह पंहिंजो मुंहुं शिकिल ॾेखारे सघूं। चओ हरे राम हरे राम हरे कृष्ण हरे कृष्ण हे हरे। हरे। अचो ॾाढो सुहिणो कलाम। न तूं रहंदे न मां रहंदुसि, نه رهندو ڪو وڙهون ڇالا. فقط هڪ رام جو نالو، فقط هڪ يار جو نالو هي رهندو پو وڙهون ڇا لاء. نه رهندين تون نه رهندس مان، نه رهندو ڪو وڙهون ڇا لاء. جمن تال لاڏن ۾ هلندي آ جيڪي او ائين. نه رهندين تون نه رهندس مان، نه رهندو ڪو وڙهون ڇا لاء. نه رهندين تون نه رهندس مان، نه رهندو ڪو وڙهون ڇا لاء. فقط هڪ يار جو نالو هي رهندو پو وڙهون ڇا لاء. فقط هڪ يار جو نالو وڙهون ڇا لاء. محبت ڏي محبت وٺ، محبت ۾ مزو آهي. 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 اهو آهي جو دنيا ۾ سچو سودو وڙهون ڇا لاء. آهي جو دنيا ۾ سچو سودو وڙهون ڇا لاء. نه رهندين تون نه رهندس مان، نه رهندو ڪو وڙهون ڇا لاء. نه رهندين تون نه رهندس مان، نه رهندو ڪو وڙهون ڇا لاء. نه ٿي مغرور تون ايڏو، حياتيء تي بقاء ڪهڙو. بقاء يعني وشواس. نه ٿي مغرور تون اهڙو، حياتيء تي بقاء ڪهڙو. مٽيء جو هي مڪان آهي، مٽيء جو هي مڪان آهي، ڊهي پوندو وڙهون ڇا لاء. مٽيء جو هي مڪان آهي، ڊهي پوندو وڙهون ڇا لاء. نه رهندين تون نه رهندس مان، نه رهندو ڪو وڙهون ڇا لاء. نه رهندين تون نه رهندس مان، نه رهندو ڪو وڙهون ڇا لاء. ڀري پيء پريم جا پيالا، دنيا جا غم وري ڇا جا. ڀري پيء پريم جا پيالا، دنيا جا غم وري ڇا لاء. ڀري پيء پريم جا پيالا، دنيا جا غم وري ڇا جا. ڀري پيء پريم جا پيالا، دنيا جا غم وري ڇا جا. چڪي چاڙهج ٿئي جنهن مان، يعني اهڙي ڀڳتي ڪر، اهڙو نشو ٿي وڃي ڪي ٻاهريون هوش گم ٿي وڃي. تان بند نه ٿي وڃو نه ڀائي. هري رام هري رام. چڪي چاڙهج ٿئي جنهن مان، نشو خاصو وڙهون ڇا لاء. نه رهندين تون نه رهندس مان، نه رهندو ڪو وڙهون ڇا لاء. نه رهندين تون نه رهندس مان، نه رهندو ڪو. विढ़ूं छा लाइ। न रहंदे तूं न रहंदुसि, मां न रहंदो को विढ़ूं छा लाइ। न रहंदे तूं न रहंदुसि, मां न रहंदो को विढ़ूं छा लाइ। फ़क़ति हिकु राम जो नालो। फ़क़ति हिकु राम जो नालो। फ़क़ति हिकु राम जो नालो ई रहंदो, पो विढ़ूं छा लाइ। फ़क़ति हिकु राम जो नालो ई रहंदो, पो विढ़ूं छा लाइ। न रहंदे तूं न रहंदुसि, मां न रहंदो को विढ़ूं छा लाइ। न रहंदे तूं न रहंदुसि, मां न रहंदो को विढ़ूं छा लाइ। बोलो वृंदावन बिहारी लाल की जय। श्री कृष्ण गोविंद हरे मुरारी, हे नाथ नारायण वासुदेव। हा, चूंकि अञा कल्ह ई चवनि था चेटी चंड थियो आहे, तव्हां मनायो आहे ख़ूब चेटी चंड? चओ हरे राम। हरे राम। हा न भाई, चेटी चंड हर चंड वॾनि जा चवण आहिनि। छा कबो आहे? निजो नची ॻाई खाई पी करे त्योहार न मनाइबा आहिनि। इन ॾींहुं भॻवान जी भक्ति कबी आहे, हा न? चंड ॾींहुं उथारे वॾा पाण चवंदा, उथ छोरा, वॾनि खे पेरे पओ, गुरुजीअ खे पेरे पओ, वॾनि खे पेरे पओ। पेरे पवाईंदा, सवेल उथी सनानु कर, छो त तूं सॼो महीनो कंदे, ऐं चेटी चंड ॾींहुं जेको कंदासीं त सॼो साल कंदासीं, हा न? इन करे इहे सभु त्योहार आहिनि की चंड ॾींहुं जेको कमु कबो आहे, भॻवानु उहा आशीर्वाद ॾींदा आहिनि त इहो महीनो तोखे हलंदो। चेटी चंड में साल जे हिकिड़ो मोबाइल में रिचार्ज कराईंदा आहियूं त हिकिड़ो महीने जो हलंदो आहे, पर हिकिड़ो रिचार्ज साल जो बि थींदो आहे, 3 महीने जो बि थींदो आहे, हा न? त इहे त्योहार आहिनि, उन ॾींहुं असां भॻवान जी बंदगी कयूं, सिफ़ती कयूं। चओ हरे राम। हरे राम। नचणो अथव त भॻवान जे साम्हूं नचो। कुझु खाइण पीअण जी इच्छा अथव त ठाकुर जी खे प्रसाद खारायो, हा न? उहो प्रसाद आहे, महाप्रसाद आहे, उहा बि भक्ति थी वई। चओ हरे राम। हरे राम। सजण सजाइण जो शौक़ु अथव त ठाकुर जी खे सजायो। हर ख़ुशीअ खे भॻवान सां असां जोड़े छॾियऊं। चओ हरे राम। हरे राम। आयो लाल, सभई चओ झूलेलाल। हो कोई पलो तो पाए, कोई अखो तो पाए, कोई पलो तो पाए, कोई अखो तो पाए, कोई गुल तो चाढ़े लाल तुंहिंजे दर ते। ओ जोतन वारा लाल तुंहिंजे दर ते। कोई अखो तो पाए, कोई गुल तो चाढ़े, कोई पलो तो पाए लाल तुंहिंजे दर ते। ओ जोतन वारा लाल तुंहिंजे दर ते। ओ जोतन वारा लाल तुंहिंजे दर ते। न्याणियुनि जा तूं काज संवारी। न्याणियुनि जा तूं काज संवारी। माताउनि जी गोद भरी थो। माताउनि जी गोद भरी थो। रहबर बणिजी राह ॾसी थो। रहबर बणिजी राह ॾसी थो। सिक वारनि खे सिक बि ॾे थो। सिक वारनि खे सिक बि ॾे थो। कोई देगियूं दमाए, कोई जोतियूं थो ॿारे, कोई गुल थो चाढ़े लाल तुंहिंजे दर ते। ओ जोतन वारा लाल तुंहिंजे दर ते। हो कोई अखो थो पाए, कोई पलो थो पाए, कोई गुल थो चाढ़े कृष्ण तुंहिंजे दर ते। ओ मुरलीअ वारा कृष्ण तुंहिंजे दर ते। रख त मुंहिंजे साईं ते। पाणे पूरी कंदो। रख त मुंहिंजे साईं ते। पाणे पूरी कंदो। घर घर आहे तुंहिंजी महिमा। گهر گهر آهي تنهنجي महिमा। توکي پوڄي ساري دنيا۔ توکي پوڄي ساري دنيا۔ پلون وارو لال سڏائي۔ پلون وارو لال سڏائي۔ پل ۾ سڀ جا عرض اگهائي۔ پل ۾ سڀ جا عرض اگهائي۔ ڪوئي باسيون ٿو باسي، ڪوئي ڇيڄ هڻائي، ڪوئي گل ٿو چاڙهي، لال تنهنجي در تي۔ او جوتن وارا لال تنهنجي در تي۔ ڪوئي پلو ٿو پائي، ڪوئي اکو ٿو پائي، ڪوئي گل ٿو چاڙهي، يار تنهنجي در تي۔ او جوتن وارا يار تنهنجي در تي۔ گوپال، لهرون تنهنجا گيت ٻڌائن۔ لهرون تنهنجا گيت ٻڌائن۔ بادل تنهنجي مهما ڳائن۔ بادل تنهنجي مهما ڳائن۔ چنڊ ۽ سورج جوتيون تنهنجون۔ چنڊ ۽ سورج جوتيون تنهنجون۔ پرڀو، چنڊ ۽ سورج جوتيون تنهنجون۔ چنڊ ۽ سورج جوتيون تنهنجون۔ ويراني کي باغ بڻائن۔ ويراني کي باغ بڻائن۔ ڪوئي اکو ٿو پائي، ڪوئي سيسا ورهائي، ڪوئي گيت ٿو ڳائي، لال تنهنجي در تي۔ او جوتن وارا لال تنهنجي در تي۔ او ڪوئي پلو ٿو پائي، ڪوئي اکو ٿو پائي، ڪوئي گل ٿو چاڙهي، ڪرشن تنهنجي در تي۔ او مرليءَ وارا ڪرشن تنهنجي در تي۔ رک ته منهنجي سائينءَ تي۔ پاڻ ئي پوري ڪندو۔ او رک ته منهنجي بابل تي۔ پاڻ ئي پوري ڪندو۔ رام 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 سيتا رام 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 رام۔ رام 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 سيتا رام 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 رام۔ او رام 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 سيتا۔ رام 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 رام۔ رام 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 سيتا رام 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 رام۔ رام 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 سيتا رام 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 رام۔ رام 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 سيتا رام رام رام۔ رام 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 سيتا رام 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 رام رام۔ رام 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 سيتا رام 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 رام۔ هي رام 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 سيتا رام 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 رام۔ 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 رام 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 سيتا رام رام رام۔ رام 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 سيتا رام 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 هي رام۔ رام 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 سيتا رام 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 رام۔ رام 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 سيتا رام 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 هي رام۔ رام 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 سيتا رام رام رام۔ رام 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 سيتا رام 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 رام۔ رام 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 سيتا رام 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 رام۔ رام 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 سيتا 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 رام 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 رام۔ راڌي راڌي بول پياري، راڌي راڌي شيام۔ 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 امبي امبي مان ميري جگدمبي ماں۔ امبي امبي ماں ميري جگدمبي ماں۔ هر ڀڳتون ڪو درشن the گئي ماتا۔ भक्तों को दर्शन दे गई माता। भक्तों को दर्शन दे गई माता। भक्तों को दर्शन दे गई माता। هر هر مهاديو، هر هر مهاديو۔ هر هر مهاديو، هر هر مهاديو۔ هر هر مهاديو ڀولي، هر هر مهاديو۔ هر هر مهاديو ڀولي، هر هر مهاديو۔ جئي جئي هنومان پياري، جئي جئي هنومان۔ جئي جئي هنومان۔ وري پوء ڀوڄن ڀنڊارو پرساد سويڪار ڪجو. بولو ستگرو ديو ڀڳوان ڪي، بابا ميهر شاهه صاحب ڪي، سوامي ديالداس صاحب ڪي. امبيڪاپور کون شروڻ ڪمار منواني، ڪٽگهورا کون ماتا نانڪي ديوي چاولا، من ۾ آشرواد ڏيو ته دک دور ٿين، تن من نروڳ رهي داتار، ليکا معاف ڪيو. اوم ڪرشناء واسوديواء هرئي پرماتمني پرڻت ڪليش ناشاء گوونداء نمو نمه. بولو شري ورنداون. ها ڀائي پرساد هاڻي اچي ويو اٿو سويڪار ڪيو ها نه جئي شري ڪرشن.